أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم. واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن مۇختەسەرۇ فىقھىس ساۋم، يەنى روزىنى چۈشىنىش قوللانمىسى دېگەن مۇشۇ دەرسىمىزنى داۋام قىلغان بولۇپ، تۆتىنچى پەسىلگە كېلىپ توختاپ قالغان ئىدۇق. شۇ يەرنىڭ ئۆزىدىن دەرسىمىزنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز. الفصل الرابع: إثبات دخول شهر رمضان وخروجه. تۆتىنچى پەسىل، رامىزان ئېيىنىڭ كىرىشىنى ئىسپاتلاش. رامىزان ئېيىنى كىرىشىنى ئىسپاتلاش. رامىزان ئېيى كىردى دېسەك، مەسىلەن، قانداق كىردى؟ بۇنى بىر نەچچە كىشىنىڭكى ئاينى كۆرۈش بىلەن كىردىمۇ؟ ياكى بۇنى ھېلىقى مەرسەدىل جەۋ، راسادەتخانا، كۆزىتىشخانا، بۇنىڭ بىلەنمۇ ياكى ئۇنىڭدىن باشقا مىكروسكوپ دېگەن بىر نەرسىلەرنى دۇربۇن بىلەن كۆردىمۇ دېگەندەك، كىرىش قانداق، چىقىش قانداق؟ مۇشۇنى ئىسپاتلاش دەيدۇ. قانداق ئىسپاتلىنىدۇ؟ رامىزان قايسى ئۇسۇل بويىچە رامىزان ئاي كىرگەن بولىدۇ ۋە قانداق بولۇپ ئۇ رامىزان ئاي نېمىگە ئاساسەن، مەسىلەن، ئۇ رامىزان كىردى ۋە نېمىگە ئاساسەن چىقىپ كەتتى دەيمىز، ئۇنى كىرىش ۋە چىقىشنىڭ ئىسپاتى دەيدۇ، ئىسپاتلاش. طرق إثبات دخول شهر رمضان. رامىزان ئېيىنى كىرىشنىڭ ئىسپات، كىرگەنلىكىنىڭ ئىسپاتلاش يوللىرى. بىرىنچى، رۇئيەتۇل ھىلال. ھىلال مۇشۇ نازۇك، ئەڭ يېڭى چىققان ئاي. دېمەك، بۇ ھىلالنى كۆرۈش. ئاي كۆرۈش دېمەكچى ئېيتقاندا، ئاي كۆرۈش. طلب رؤية الهلال. ئاي كۆرۈشنى تەلەپ قىلىش. ترى الهلال ليلة 30 من شعبان فرض على الكفاية، نص على ذلك الحنفية. يەنى ھىلالنى كۆرۈش. ترى الهلال. تراءى يتراءى، ترائيا مەسدەر. دېمەكچى بۇ يەردە. ئاينى كۆرۈش. شاباننىڭكى 30-كېچىسى دەيدۇ. بۇنىڭ ئۆزى نېمە دېسە، بۇ پەرز كىپايىدۇر. بۇ ھەممە ئادەم كۆرۈش لازىم ئەمەس. ئۇنىڭدىن ناھايىتى ئادالەتلىك بىر ئادەم كۆرسە بولدى. رامىزاننىڭ كىرىشى ئۈچۈن بىر ئادەم ئاي كۆرسە، ئادىل، ھەققانىي، راستچىل ئادەمدىن بىر ئادەمنى كۆرسە يېتەرلىك. ئۇ رامىزاننىڭ چىقىپ كەتتى، ئەمدى بۇ نېمە، شاۋۋال كىردى دېيىش ئۈچۈن، رامىزان تۈگىدى دېيىش ئۈچۈن ئەڭ ئاز بولغاندا ئىككى ئادەمنىڭ گۇۋاھلىقى لازىم. ئەمما كىرگەن چاغدىچۇ ئادىل، ھەققانىي، راستچىل بىر مۇسۇلماننىڭكى، بىر ئادەمنىڭ كۆرگەنلىكى يېتەرلىك دەيدۇ. ھەممە ئادەم كۆرۈش لازىم ئەمەس، ئۇ پەرز كىپايە دەيدۇ. ئۇنىڭغا ئەبۇ ھەنىپە مۇشۇنداق نەس كەلتۈرگەن دەيدۇ. بۇنىڭغا بولغان دەلىل قايسى؟ بۇ ھىلالنى كۆرۈشنى تەلەپ قىلىش، يەنى بۇ ئاينى، رامىزاننىڭكى كىرگەنلىكىنىڭ يېڭى مۇشۇ ئاينى كۆرۈش مەتلۇب بولغانلىقىنىڭ دەلىلى قايسى دېگەندە، دەلىل ئەبۇ ھۇرەيرە رازىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىندىكى، چوقۇم رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە دېگەن؟ صوموا لرؤيته وأفطروا لرؤيته، فإن غبي عليكم فأكملوا عدة شعبان 30. ئەبى ھۇرەيرە رازىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىندىكى، ھەقىقەتەن رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېدى نېمە دەپ؟ ئۇ ئاينى كۆرۈپ روزا تۇتۇڭلار ۋە ئۇ ئاينى كۆرۈپ ئېغىز ئېچىڭلار دەپ. ئەگەر ئاينى كۆرۈشكە مۇمكىن بولماپتۇ، مەيلى روزا تۇتۇش ئۈچۈن بولسۇن، مەيلى ئۇ ئېغىز ئېچىش ئۈچۈن بولسۇن. فإن غبي عليكم، يەنى ئۇنىڭغىچۇ سىلەرگە ھېلىقى نېمە بولۇپ قاپ قالسا، ئاي كۆرۈنمەي، مانداق بولۇپ قالغان بولسا، ئاي تۇتۇلۇپ قالغان بولسا، بۇلۇتلۇق مانداق كۈن بولۇپ قالغان بولسا، ئۇ ۋاقىتچۇ شەباننى تولۇقلاڭسىلەر، شەباننىڭ سانىنى 30 قىلىپ، تولۇق شەبان قىلىپ، ئانىڭدىن كېيىن، نېمە قىلىڭلار، ئانىڭ كېيىن روزا تۇتۇڭلار دەيدۇ. بۇ ئاي ھەم مۇشۇنداق. دېمەك، شەبان ئارقىدىن رامىزان كېلىدۇ-دە، ئۇنىڭ كەينىدىن شەۋۋال كېلىدۇ. يەنى دېمەك، مۇھەررەم، سەپەر ئاي، سەپەر، رەبىئۇل ئەۋۋەل، رەبىئۇس سانى، جەمادىل ئەۋۋەل، جەمادىس سانى، رەجەب، شەبان، رامىزان، شەۋۋال، زۇلقەدە، زۇلھەججە. دېمەك، رامىزان شەۋۋالدىن كېيىن كېلىدۇ. رامىزاندىن كېيىن شەۋۋال كېلىدۇ. رامىزان شەبان بىلەن شەۋۋال ئوتتۇرىسىدا. دېمەك، مۇشۇ شەباننىچۇ 30 كۈن تولۇق تۇتۇۋېتىڭلار، ئاي كۆرەلمىسەڭلار. تولۇق قىلىۋېتىپ، ئانىڭدىن كېيىن، روزا تۇتۇشقا كىرىشىپ كەتسەڭلار بولىدۇ دېمەكچى. بۇ ئاي كۆرمەك لازىم. ئاي كۆرۈلمىگەن چاغدىچۇ، مۇنداق شەباننى 30 كۈن تولۇقلاش لازىم دەپ بۇ يەردە ئاينىڭ كۆرۈلۈشىنى، نېمە قىلدى؟ ئوتتۇرىغا قويدى رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. سۇبۇتۇ رۇئيەتىل ھىلالى يەجىبۇ سىيامى رامىزانە ئىزا رەئەنناسۇ ئەل ھىلالە. ۋاجىپ بولىدۇ رامىزاننىڭ ئېيىدا روزا تۇتۇش، قاچان ئىنسانلار ئاي كۆرسە. دېمەك، ئاينى كۆرۈش لازىم دەيدۇ. بۇنىڭغا بولغان دەلىل نېمە دېسە، ئەد-دەلىلۇ مىنەس سۇننە، سۈننەتتىن بولغان دەلىل. ئەن ئىبنى ئۇمەر رەزىياللاھۇ ئەنھۇما قال، تەرائەنناسۇل ھىلالە فەئەخبەرتۇ رەسۇلەللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمە ئىننى رەئەيتۇھۇ. فەئەخبەرتۇ رەسۇلەللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەننى رەئەيتۇھۇ فەسامەھۇ ۋە ئەمەرەنناسە بىسىيامىھى. ئىبن ئۇمەر رەزىياللاھۇ ئەنھۇمادىن رىۋايەت قىلىندىكى، دېدى ئۇ كىشى، ئىنسانلار ئاينى كۆردى. مەن رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئۇ ئاينىڭ كۆرگەنلىكىمنى مەن خەۋەر قىلدىم. مەن خەۋەر قىلسام، مانا شۇ ئىبن ئۇمەر، يەنى ئابدۇللا دېمەكچى-دە، ئۇمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ئوغلى ئىبن ئۇمەر. كىم؟ ئابدۇللا. بۇ، ئۇبادەلە ئەل ئەربائە دەپ دېيىلىدۇ. تۆت ئابدۇللالار. ئۇمەر ئىبن خەتتاب، ئابدۇللا ئىبن ئۇمەر ئىبن خەتتاب، ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس، ئابدۇللا ئىبن زۇبەير، يەنە بىر نېمە بار؟ يەنە بىر ئابدۇللا. ئابدۇللا ئىبن زۇبەير ئىبن ئەۋۋاممۇ شۇ. دېمەك، بۇنىڭدىن شۇ ئابدۇللا ئوغلى مەقسەت ئەمدى. ئىبن ئۇمەر رەزىياللاھۇ ئەنھۇمادىن رىۋايەت قىلىندىكى، دېدى ئۇ كىشى، ئىنسانلار ئاينى كۆردى دەيدۇ. مەن رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئاينى كۆرگەنلىكىمنى خەۋەر قىلدىم. خەۋەر قىلسام، شۇ مېنىڭ خەۋىرىمگە بىنائەن رەسۇلۇللا روزا تۇتتى ۋە ئىنسانلارنىمۇچۇ ئۇ ئايدا، روزا تۇتۇشقا بۇيرۇدى دەيدۇ. دېمەك، شۇ بىر ئاي كۆرگەنگە بىنائەن. ئۇ كىشى ھەرگىز سىز يالغۇزكەنسىزغۇ دېمىدى مۇنداق. الدليل من الإجماع. ھەم ئىجمادىن بولغان دەلىل. إجماع أهل العلم على ذلك وممن نقل الإجماع ابن حزم وابن قدامة والزركشي. ئىجمادىن بولغان دەلىل، ئۇنىڭ بولغان ئەھلى ئىلىمنىڭ ئىجماسى ۋە بۇ ئىجمانى نەقىل قىلغانلارنىڭ قاتارىدىن ئىبن ھەزم، داۋۇد زاھىرى، ئىبن قۇدامە ۋە زەركەشى دېگەنلەر دەيدۇ. العدد المعتبر في الرؤيا. بۇ ئاينى كۆرۈشتىكى قاتارغا ئېلىنغان، ھېسابقا ئېلىنىدىغان سان دەيدۇ. نەچچە ئادەم كۆرگەن بولۇشى كېرەك دېگەندەك. دېسە دەيدۇ، ھېلى دېگەندەك مانا، يكفي في ثبوت دخول رمضان شهادة عدل واحد، وهو مذهب الشافعية والحنابلة وطائفة من السلف، وهو اختيار ابن باز وابن عثيمين. ھەم رامىزان ئېيىنىڭكى كىرگەنلىكىنىڭ سابىت بولۇشىچۇ ئادىل بىر ئادەمنىڭ گۇۋاھلىقى يېتەرلىك. ئۇنىڭغا ھەممە ئادەم كۆرۈش لازىم ئەمەس ياكى بىر جامائەت كۆرۈش لازىم ئەمەس. بىر ئادالەتلىك بىر مۇسۇلمان كۆرسە يەكپى، كۇپايە دەيدۇ ئۇ. ئۇ شاپىئى، ھەنبىلى، ئەھمەد ئىبن ھەنبەلچىلەر، ئىمام شاپىئىچىلەر، بۇلارنىڭ مەزھەپى مۇشۇنداق دەيدۇ. ۋە سەلەپتىن بولغان بىر تايپا، بۇنى ئىبن باز ۋە ئىبن ئۇسەيمىن مۇشۇنى تەرجىھ قىلىپ، مۇشۇنى تاللىغان. مۇشۇلارنىڭ تاللىشى مۇشۇ دەيدۇ. الدليل من السنة، سۈننەتتىن بولغان دەلىل. عن ابن عمر رضي الله عنهما قال: تراءى الناس الهلال فأخبرت رسول الله صلى الله عليه وسلم أني رأيته فصام وأمر الناس بصيامه. يۇقىرىدا دېيىلىپ بولدى بۇ ھەدىسنىڭ مەزمۇنى. خوش. الدليل من القياس. قىياستىن بولغان قايسى، نېمە دېسە، دەلىلىنە. قىياستىن بولغان بىر دەلىل بار. قىياسمۇ مانا مۇشۇنداق ھۆججەتنىڭ بىرسى، دەلىلنىڭ بىرسى. الدليل من القياس. قىياستىن بولغان بىر دەلىل. قياسا على الآذان، فالناس يفطرون بآذان الواحد ويمسكون بآذان الواحد، كما جاء عن عائشة رضي الله عنها أن النبي صلى الله عليه وسلم قال: إن بلالا يؤذن بليل، فكلوا واشربوا حتى يؤذن ابن أم مكتوم. قىياستىن بولغان دەلىل دەيدۇ. بۇ جۇمھۇر ئۆلىمالار قىياسنى بۇ ئەدىللەت شەرئىيەنىڭ قاتارىدىن سانايدۇ. بۇنى دەلىل قىلساق بولىدۇ دەپ. بەزى نۇپاتلار بار. بۇ قىياسنى نەپى قىلىدىغان، مەسىلەن، نەددامدەك ۋە بەزى شىئەلەردەك، ياق، قىياس دەلىل يارىمايدۇ، ئۇ بۇ دەپ قالىدۇ. جۇمھۇر ئۆلىمالار بۇلار ياق، بۇ دەلىل، ئەدىللەت شەرئىيەنىڭ دەلىل بۇ قاتارىدىن بولما، دەلىل بولۇشقا يارايدۇ، دەلىل بولىدۇ. قىياستىن بولغان دەلىل. بۇ ئەنە بۇ نېمىچۇ؟ ئەزان قىياس قىلغانلىقنىڭ جەھىتىدىن، شۇڭا بۇ قانداق قىلىنىدۇ دېگەندە، فالناس يفطرون بآذان الواحد. شۇڭا ئۇ قانداق قىلىدۇ؟ ئىنسانلار ئىپتار قىلىدۇ بىر ئادەمنىڭ ئەزىنى بىلەن. ۋاي، بىر ئادەمنىڭكى، ۋاي، پالان، ھازىر ئەزان ئوقۇلدى دەپ قاپ قالسا، ھەممە ئادەم ئېغىز ئاچىدۇ. ئاڭغا ئوخشاش، بۇ ئاي كۆرۈشنىمۇ ھەممە ئادەم كۆرۈش لازىم ئەمەس. بىر ئادەملا كۆرسە، ئۇنىڭغا پۈتۈن ئادەملەر ئۇنىڭغىچۇ روزا تۇتۇش ۋاجىپ بولىدۇ. نېمىگە بىنائەن؟ ئەزان قىياسقا بىنائەن. قانداقكى ئەزاندىمۇ بىر ئادەم ئەزاننىڭ ئاۋازىنى ئاڭلىغان بولسا، ئەزان ئاڭلىدى، ئەزان ئوقۇلدى دەپلا خەۋەر بەرسە، ھەممە ئادەم ئېغىز ئاچىدۇ دەيدۇ. ۋە بىر ئادەمنىڭ ئەزىنىچۇ ئۇلار ھەممىسى ئېغىزنى ياپىدۇ. ۋاقىتچۇ نىيەت قىلىدۇ، روزا تۇتىدۇ، ھېچ ئىچىشنى توختىتىدۇ. ۋە شۇ بىر ئادەمنىڭكى ئەزىنى بىلەن. بىر ئادەم ۋاي ئەزاننىڭ ئاۋازىنى ئاڭلىدۇق دېيىشلەرلا، خالاس، ئۇ يەپ ئىچىش ۋە بارلىق باشقا مۇپتىرات سالاسىدىنچۇ توختىتىدۇ. قانداقكى كەلدى بۇ ئائىشە ئانىمىزدىن كەلگەندەك. ھەقىقەتەن رەسۇلۇللا ئەلەيھىسسالام دېگەنتى نېمە دەپ، چوقۇم بىلال ئەزان ئوقۇيدۇ كېچىدە. يەڭلار، ئىچىڭلار. ھەتتا ئىبنى ئۇممۇ مەكتۇم، ئابدۇللا ئىبنى ئۇممۇ مەكتۇم ئەل ئەما بولغان كىشى، ماشائاللا. بۇ كىشى ئەزان ئوقۇغان قەدەر يەپ ئىچىڭلار. چۈنكى ئۇ ئادەم ئەمدى ئۆزى ئوقۇمايدۇ، ئەما بولغاچقا، ئۆزىدىلا ئوقۇمايدۇ. باشقىلار دەپ بېرىدۇ. ھە، يا ئابدۇللا ئىبنى مەكتۇم، ئەزان ۋاقتى كەلدى، تاڭ يورۇش ئالدىدا ئەزان ئوقۇغىن دېگەندىن كېيىن، ئەنىكى ئوقۇيدىغان گەپ. بەلكىم بۇ ئادەم كۆزى كۆرمەيدىغان ئادەم تۇرسا، ۋاقتىنى بىلەلمەي ئېگىز-پەس ئوقۇپ قويمامدۇ دېيىلىپ قالمىسۇن. چۈنكى باشقىلار دەپ بېرىدىغان گەپ. ئەزان ئوقۇ، ئەزان ۋاقتى كەلدى دېگەندىن كېيىن، باشقىلارنىڭكى چاقىرىقى بىنائەن ئوقۇيدىغان گەپ. ئەزان، بىلالنىڭكى ئەزىنىدىنچۇ، ئۇ توختاپ قالماڭلار، يەپ ئىچىڭلار، ھەتتا ئىبنى ئۇممۇ مەكتۇم ئەزان ئوقۇغان قەدەر. بىر ئادەمنىڭكى ئەزىنى بىلەن ئىپتار قىلىپ، ۋە بىر ئادەمنىڭ ئەزىنىدىنچۇ يېيىش، ئىچىش ۋە مۇپتىرات سالاسىدىن توختايدىغان ئىشلار بار. بۇنىڭغا قىياسەن بىر ئادەم ئۇ ھىلالنى كۆرسە، شۇنىڭ بىلەن بۇ نېمە بولىدۇ؟ رامىزان ئۇ ئادەم ۋە پۈتۈن جامائەتنىڭكى، پۈتۈن ئەھلى مۇسۇلمانلارغا شۇ دىياردىكى ۋاجىپ بولىدۇ، ۋە شۇنىڭغا قىياسەن دەيدۇ. من رأى هلال رمضان وحده. بىر ئادەم بىر رامىزان ئېيىنى ئۆزى يالغۇز كۆرۈپتۇ ئەمدى. من رأى هلال رمضان وحده ولم يشهد برؤيته أو شهد ولم تقبل شهادته. بىر ئادەم رامىزان ئېيىنى ئۆزى يالغۇز كۆرۈپتۇ. ولم يشهد برؤيته، ۋە گۇۋاھلىق بەرمەپتۇ ئۇ ئادەمنىڭكىچۇ كۆرگەنلىكىگە. باشقا بىر كىم، «مەنمۇ كۆردۈم، راست» دەپ بۇنداق گۇۋاھلىق بەرمەپتۇ. يا گۇۋاھلىق بېرىپتۇ، ئەمما ئۇ ئادەمنىڭ گۇۋاھلىقىنى قوبۇل قىلماپتۇ. پالان بىر ئادەم تۇيۇقسىز «مەن رامىزاننىڭ ئېيىنى كۆردۈم» دەپتۇ. يەنە بىرسى قوپۇپ، «مەنمۇ كۆردۈم. توغرا دەيدۇ ئۇ» دەپ ئۇ ئادەم گۇۋاھلىق بېرىپتۇ، لېكىن ئۇ گۇۋاھلىقىنى قوبۇل قىلماپتۇ. ئۇ ئادەم ھېلىقى بەزى ئەدلى، ئۇ بۇ دېگەن تېپىلمايدىغان مۇنداق ئادەملەر بولغان بولسا كېرەك. ئۇ ۋەجىدىن ئۇ مەنمۇ كۆردۈم دەپ گۇۋاھلىق بەرگەن بولسىمۇ، گۇۋاھلىق بېرىپتۇ، ئۇنىڭ گۇۋاھلىقىنى قوبۇل قىلماپتۇ. بۇ ئەھۋالدا ئىلىم ئەھلىچۇ بىراز پىكرىي جەھەتتە ئوخشاشماي قېلىپ قالدى، ئىختىلاپ قىلىشىپ قالدى. فقد اختلف فيه أهل العلم هل يصوم وحده أم لا على قولين. ئۇنداق ھالەتتە بۇ ئادەم ئۆزى يالغۇز روزا تۇتامدۇ ياكى ئۇنداق ئەمەسمۇ دېگەندە ئىككى خىل كۆز قاراش سۇدۇق قىلىپ قالدى. بىرىنچى، القول الأول يصوم بناء على رؤيته، وهذا باتفاق المذاهب الفقهية الأربعة الحنفية والمالكية والشافعية والحنابلة، وهو قول الظاهرية وعليه أكثر أهل العلم. بىرىنچى قول، ئۇ ئادەم روزا تۇتىدۇ. ئۆزى كۆرگەنگە بىنائەن. چۈنكى ئاي كۆردى دەپ، فمن شهد منكم الشهر فليصم دېگەن ئايەتكە بىنائەن، ئاشۇنى ئۆزى كۆرۈپ، ئاشۇنى ئۆزىلا ھازىر بولۇپ، سەپەر قىلماي، ئاينى كۆرگەن بولسا، مۇساپىر بولماي، ئۇ روزا تۇتۇش ۋاجىپ. ئۇ ئادەم كۆرگەن بولغاچقا، ئۇ ئادەم روزا تۇتىدۇ. بۇ مۇشۇ تۆت مەزھەپ پېشۋاسىنىڭ بىرلىك كېلىشى بىلەن. بۇ ھەم زاھىرىي مەزھەپنىڭكى كۆز قارىشىمۇ شۇ. بۇنىڭدا كۆپىنچە ئىلىم ئەھلىنىڭ كۆپىنچىسى مۇشۇنداق، مۇشۇ پىكىر ئۈستىدە دەيدۇ. الدليل من الكتاب، قۇرئانى كەرىمدىن بولغان دەلىل، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىنىڭكى ئومۇمىدىن. فمن شهد منكم الشهر فليصم. كىمكى سىلەرنىڭ ئىچىڭدىن مۇشۇ روزىنى كۆرسە، رامىزان ئېيىنى، مۇشۇ ئاينى كۆرگەن بولسا، مۇشۇ ئايدا ھەم مۇساپىر بولماي، مۇقىم ھازىر بولسا، روزا تۇتسۇن دېگەن. بۇ ئايەتكە ماسلاشقانلىقى جەھەتتىن روزا تۇتۇش كېرەك ئۇ ئادەم. كىتابتىن بولغان دەلىل بۇ. سۈننەتتىن بولغان دەلىل، عن أبي هريرة رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال: إذا رأيتم الهلال فصوموا. سىلەر ھىلال ئېيىنى كۆرسەڭلار، يەنى يېڭى ئاينى كۆرسەڭلار، روزا تۇتۇڭلار دېگەن. شۇڭلاشقا ئۇ ئادەم ئۆزى يالغۇز ئەگەر ئۇ نېمىنى كۆرگەن بولسىچۇ، روزا تۇتۇش لازىم دەپتۇ. وجه الدلالة أنه قد أمر بالصوم عند رؤية الهلال، ومن رآه وحده داخل في عموم الأمر بذلك. بۇ دالالەتنىڭ ۋەجھىسى چوقۇم پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇنىچۇ ئاي كۆرگەن چاغدا روزا تۇتۇشقا بۇيرۇدى. كىمكى بۇنى ئەمدى ئۆزى يالغۇز كۆرگەن بولسا، ئۇ ئادەم مۇشۇ قىلغان بۇيرۇقنىڭكى ئومۇمىسىچە كىرىدۇ. روزا تۇتۇڭلار، ئاينى كۆرسەڭلار، روزا تۇتۇڭلار دېگەن مۇشۇ فصوموا دېگەن مۇشۇ ئەمرنىڭكى ئومۇم دائىرىسىچە كىرىپ كېتىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئۇ ئادەم روزا تۇتۇشى كېرەك دەپتۇ. القول الثاني: يصوم مع الناس إذا صاموا ولا يبني على رؤيته، وهذا قول لبعض السلف ورواية عن أحمد واختيار ابن تيمية وابن باز. ئىككىنچى خىل كۆز قاراش، قاچان ھېلىقى ئادەم، بىر، مەسىلەن، بىر ئادەم ئۆزى يالغۇز روزا ئاينى كۆرۈپتۇ، كۆرگەنلىكى بىر ئادەم گۇۋاھلىق بەرمەپتۇ. يا گۇۋاھلىق بېرىپتۇ، ئۇنىڭ گۇۋاھلىقى قوبۇل قىلماپتۇ. بۇ ۋاقىتتا، بۇ ئەھۋال ئاستىدا ئىككى خىل كۆز قاراش سۇنۇلدى ئۆلىمالار دېگەن. بىرىنچى، ئۇ ئادەم يالغۇز روزا تۇتىدۇ دېگەن كۆز قاراش. ئىككىنچى بولسا، روزا تۇتقان ئادەم ئىنسانلار بىلەن بولىدۇ. بۇ رامازان دېگەن جامائىي پائالىيەت. روزىنى تۇتىدۇ. مەسىلەن، بىر ئادەم بىر شەھەردىن نىيەت قىلىپ كېلىپتىكەن، يەنە بىر شەھەرگە بېرىپتۇ. ئۇنىڭدا، مەسىلەن، ئاي كۆرۈنمەپتىكەن. ئۆزىنىڭ دۆلىتىدە ئاينى كۆرۈپتۇ، روزا تۇتۇپتۇ. يەنە بىر شەھەرگە بېرىپتۇ، ئۇ ئاي كۆرۈنمىگەن، كۆرۈنمىگەچكە روزا تۇتماپتۇ. شەھەر خەلقى. ئۇ ئادەم ئۇ يەپ ئىچىپ قىلمايدۇ، ئەمما ئىمساك قىلىدۇ. ئەمما ئۇ بىر كۈن ھېساب بولمايدۇ-دە. دېمەك، روزا بۇ نېمە؟ جامائىي پائالىيەت. ئاشۇ يەرنىڭ ئەھلى قانداق قىلمىسا شۇنداق قىلماق لازىم. ھەتتا روزا بولسۇن، ناماز بولسۇن، تاراۋىھ بولسۇن، ھېيت نامىزى بولسۇن، نېمە، بۇ روزا ھېيت نامىزى ھەممىسىنى شۇ ئەھلى مۇسۇلمانلار، شۇ تۇپراقتىكى، شۇ دىياردىكى قانداق بولسا شۇنداق قىلىدىغان بىر جامائىي پائالىيەت بۇ. ئۇ يەككە، تەك مۇنداق قىلىدىغان ئەمەس. ئىككىنچى خىل كۆز قاراش، ئۇ ئىنسانلار بىلەن روزا تۇتۇش. قاچان ئىنسانلار روزا تۇتقان بولسا، ئەمما ئۆزىنىڭ كۆرگەنلىكىگە ئۆزىنىڭ پائالىيىتىنى قۇرۇپ، يا مەن روزا تۇتقان دەپ پۈتۈن خەلق روزا تۇتمىسا، ئۇ ئادەم روزا تۇتۇپ تۇرۇۋالسا بولمايدۇ. ئەگەر ئىنسانلار روزا تۇتسا، تۇتىدۇ ئۇ. روزا تۇتماي قېلىپ قالسا شۇ ۋاقىتتا تۇتمايدۇ. ئۇ ئادەم ئىنسانلار بىلەن روزا تۇتىدۇ دېگەنلىكنىڭ ئۆزى، ئۇ ئادەم، دېمەك، ئۇ يالغۇز كۆرگەن بولسا روزا تۇتمايدۇ دېمەكچى. قۇرمايدۇ ئادەم، ئۆز كۆز قارىشىنى قۇرمايدۇ بۇ نېمىسىنى، بۇ كۆرگەنلىكىنى يەنە ئۆزۈڭ كۆرگەنتىم دەپ تۇرۇۋالمايدۇ. بۇ بولسا نېمە؟ بەزى سەلەپ ئۆلىمالارنىڭ كۆز قارىشى ۋە ئىمام ئەھمەد ئىبن ھەنبەلنىڭ كۆز قارىشى ۋە ئىبن تەيمىيە ۋە ئىبن بازنىڭ ئىختىيارى شۇ دەيدۇ. الدليل عن أبي هريرة رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال: الصوم يوم تصومون، والفطر يوم تفطرون، والأضحى يوم تضحون. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىندىكى، چوقۇم رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېدى نېمە دەپ، روزا سىل روزا تۇتقان كۈنلەردە بولىدۇ. پۈتۈن ئەھلى مۇسۇلمان، ئەھلى جامائەت روزا تۇتقان كۈنلەردە، روزا بىر كۈندىكى روزا تۇتسىلا سىلەر، ئەي ئەھلى مۇسۇلمانلار. شۇ كۈندە روزا بولىدۇ. ئۇ پۈتۈن ئادەم روزا تۇتمىسا، ئۇ تۇتۇۋالسا بولمايدۇ. ياكى پۈتۈن ئادەم ئېغىز ئاچقان كۈنلەردە ئۇ روزا تۇتۇۋالسا بولمايدۇ. روزا، روزا تۇتقان بىر كۈندىكى روزا تۇتسىلەر. ۋە ئېغىز ئېچىش بىر كۈندىكى سىلەر ئاممىي مۇسۇلمانلار ئېغىز ئاچقان كۈنلەردە بولىدۇ. قۇربانلىق قىلىش قۇربانلىق قىلغان كۈنلەردە بولىدۇ. ھە، ئۇ بىر ھېلىقى ئەھلى جامائەتتىن ئايرىلىۋېلىشقا بولمايدۇ. مۇنداق جامائىي پائالىيەت بۇ روزا باشتىن ئاياق دەيدۇ. وجه الدلالة أن المعتبر في الصوم أو الإفطار هو الذي يثبت عند الناس والشاهد الواحد إذا رأى، عند الناس والشاهد الواحد إذا رأى الهلال ولم يحكم القاضي بشهادته لا يكون هذا صوما له كما لم يكن للناس. دالالەتنىڭ ۋەجھىسى چوقۇم، ھەم روزىدىكى ياكى روزا تۇتۇش ياكى تۇتماسلىقتىكى مۆتەبەر مىقياس، ئۆلچەم. هو الذي يثبت عند الناس. ئۇ ئادەملەرنىڭ قارىشىدا سابىت بولغان نەرسىنىڭ ئۆزى شۇ. پۈتۈن ئادەملەر قانداق قىلمىسا شۇنداق قىلىدۇ. روزا تۇتىدۇ، تۇتمىسا تۇتمايدۇ. ئەمما ئۇ جامائەت سېپىدىن ئايرىلىۋېلىشقا بولمايدۇ. بىر ئادەم، بىر لېكىنلا، والشاهد، بىر شاھىت، بىر ھىلالنى كۆرۈپتۇ. قادى ئۇنىڭ شاھادىتىگە ھۆكۈم، ۋە قادى ئۇنىڭ شاھادىتى بىلەن ھۆكۈم قىلماپتۇ. مەن روزا ھىلالنى كۆردۈم دېسە، ئاينى كۆردۈم دېگەن بولسا، قادى ئۇنىڭ شاھادىتىگە ھۆكۈم قىلمىغان بولسا، بۇ ئۇ ئادەم ئۈچۈنچۇ بۇ روزا بولمايدۇ. نەپلى بولغان بولىدۇ بولسا، ئەمما ئۇ كۈننىڭ پەرزىسىنى ئادا قىلمىغان بولىدۇ. قانداقكى ئىنسانلارغا بولمىغاندەك، ئۇ ئادەم ئۈچۈنمۇ بۇ روزا بولمايدۇ. اتفاق المطالع واختلافها. ھەم ئاينىڭ چىقىش ئورنىنىڭكى ئوخشىشى ۋە ئۇ ئاينىڭ چىقىش ئورنىنىڭ ئوخشاشماسلىقى. إذا رأى أهل بلد الهلال فقد اختلف أهل العلم هل يلزم الناس بالصوم بناء على رؤية هذا البلد أم أن لكل بلد رؤية مستقلة على أقوال منها. قاچان مەسىلەن بىر شەھەر ئەھلى بىر ئاينى كۆرۈپتۇ. ئاينى كۆرگەن بولسا، بىر مۇئەييەن بىر شەھەر ئەھلى بىر ئاينى كۆرۈپتۇ. ئىلىم ئەھلى ۋاقىتتا ئىختىلاپ قىلىشىپ قالدىكى، مۇشۇ، هل يلزم الناس بالصوم، ئىنسانلارنىڭ ھەممىنى روزا تۇتۇشقا بۇ ئىلزام قىلىنامدۇ، مەجبۇرلىنامدۇ ياكى روزا تەكلىپ بېرىلەمدۇ؟ مۇشۇ شەھەر خەلقىنىڭكى ئاينى كۆرگەنلىكى بىنائەن پۈتۈن ئادەملەر كۆرۈش، روزا تۇتۇش لازىم دېيىلەمدۇ؟ ياكى ھەر شەھەر ئۈچۈن مۇستەقىل بىر ئاي كۆرۈش لازىممۇ دېگەندە، بىر نەچچە خىل كۆز قاراش ئۈستىدە بولدى دەيدۇ. ئۇنىڭ قاتارىدىن، مەسىلەن، بىرىنچى خىل كۆز قاراش، على أقوال منها. القول الأول يجب الصوم على الجميع مطلقا، وهو قول الجمهور من الحنفية والمالكية والحنابلة. بىرىنچى قول، بۇ پۈتۈن ھەممە ئادەمگە ئەلەل ئىتلاق، مۇتلەقا ھەممەيلەنگە روزا تۇتۇش ۋاجىپ بولىدۇ. بۇ جۇمھۇر ئۆلىمالارنىڭ سۆزى، ھەنەپىي، مالىكىي، ھەنبەلىيلەردىن دەيدۇ. بۇنىڭ بولغان قۇرئانى كەرىمدە بولغان دەلىل، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ «فمن شهد منكم الشهر فليصمه» دېگەن ئايەتنىڭ ئومۇمىي روھى مۇشۇنىڭدا، ئومۇمىسى دەيدۇ. وجه الدلالة، دالالەتنىڭ ۋەجھىسى، أن الخطاب يشمل جميع الأمة. يشمل جميع الأمة، فإذا ثبت دخول الشهر في بلد وجب على الجميع صومه. چوقۇم بۇ خىتاب، فليصمه دېگەن مۇشۇ خىتاب ئۆز ئىچىگە ئالىدۇ پۈتۈن ئۈممەتلەرنى. بۇ بىر شەھەرنىڭ ئۆزىدىكى، بىر شەھەردە ئاينىڭ كىرگەنلىكى سابىت بولغان بولسىچۇ، ھەممەيلەننىڭ ئۆزىگە ئۇ ئايدا روزا ۋاجىپ بولىدۇ دەيدۇ. خىتاب ئام دېگەن. سۈننەتتىن بولغان دەلىل، ئەبى ھۇرەيرە رازىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىندىكى، قەتئىي رەسۇلۇللاھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېگەنتىدە، صوموا لرؤيته دېگەن. وجه الدلالة أن الحديث قد أوجب الصوم بمطلق الرؤية لجميع المسلمين دون تحديد ذلك بمكان معين. چوقۇم ھەدىس روزىنى بېكىتتى. روزىنىچۇ ۋاجىپ قىلدى. مۇتلەق كۆرۈش بىلەن، مۇتلەق ئاي كۆرۈلمىسە پۈتۈن ئادەمگە ۋاجىپ دەپ روزىنىچۇ ۋاجىپ قىلدى. ئۇنى ھېلىقى مۇئەييەن بىر ماكانغىلا قاراتماستىن، مۇئەييەن بىر ماكانغىلا بېكىتمەستىن، پالانى خەلق كۆرۈپتۇ، شۇ خەق روزا تۇتسۇن، كېيىنكىلەر ئاينى كۆرۈشنى كۈتسۇن دېمەستىن. بۇ مۇنداق مۇتلەق كۆرۈش بىلەن پۈتۈن مۇسۇلمانلارغا ۋاجىپ بولىدۇ. القول الثاني: لا يجب الصوم على الجميع مع اختلاف المطالع، وإنما يجب ما على من رآه أو كان في حكمهم، وهذا قول الشافعية، وهو قول طائفة من السلف، واختاره الصنعاني وابن عثيمين. ئىككىنچى سۆز، ئىككىنچى خىل كۆز قاراش، بۇ ھەممەيلەنگە روزا ۋاجىپ ئەمەس، ئاينىڭ چىقىش ئورنى ئوخشاشماسلىق بىلەن. مەسىلەن، بىر شەھەردە بۈگۈن ئاي كۆرۈنگەن بولسا، بەلكىم يەنە بىر شەھەردە ئۇ ئاي، شۇ شەھەردە كۆرۈنگەن ئاي يەنە بىر شەھەردە كۆرۈنمەسلىكى مۇمكىن. ئاينىڭ چىقىش ئورنىنىڭ ئوخشاشماسلىقى بىلەن. ئۇ چوقۇم ۋاجىپ بولىدۇ. ئۇ روزىچۇ ئاينى كۆرگەن ئادەمگە. يا بولىدۇ، ئۇلارنىڭ ھۆكمىدە بولغان بولىدۇ. مەسىلەن، ئۇ شەھەرنىڭ ئۆزى بولماپتۇ، كۆرۈنگەن بولسا، يېنىدىكى شەھەر، قوشنا شەھەرنىڭ ئۆزى شۇنىڭغا چېگرىداش بولغان. ئەگەر ئۇ كۆرەلمىگەن بولغان بولسا، ئاش يېنىدىكى كۆرۈلگەن شەھەرنىڭكى خەلقى قانداق قىلغان بولسا، ئېغىز ئاچقان بولسا، ئېغىز ئاچىدۇ، روزا تۇتقان بولسىچۇ، روزا تۇتىدۇ، ئاشۇلارنىڭ ھۆكمىدە بولىدۇ. ئەمما يىراق قوشنا دۆلەتلەر ئۇنداق ئەمەس، يېقىن دۆلەت، يېقىن رايون، يېقىن خەلق، يېقىن مەھەللىدىكىلەر ئاشۇنداق قىلىدۇ دېمەكچى. أو كان في حكمهم دېگىنىمىز. بۇ بولسا شاپىئىچىلارنىڭكى كۆز قارىشى مۇشۇ. بۇ ۋە سەلەپ ئۆلىمالىرىدىن بولغان بىر تائىپەنىڭ سۆزى مۇشۇ كۆز قارىشى. بۇنى سەنئانى، ئىبن ئۇسەيمىن مۇشۇنى تاللىغان، تەرجىھ قىلغان دەپتۇ. خوش، بۈگۈن دەرسىمىز ۋاقىت بىلەن مۇشۇ يەردە توختاپ تۇرساق، ئاللا خالىسا دەرسىمىزنىڭ داۋامىنى يەنە بىر ۋاقىتتا قىلساق ئىنشائاللا. بۇ تۈگىمەي قانداق قىلىدۇ؟ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.